وش اتکے مڑاداریں چاروکاں، ہر جاگہ ءَ سلامت بات ئے، ہچ گم و سکی و پریشانی مگندات ئے۔ مئے چوناہا جہد ہر وہد ہمیش انت کہ ما شمارا جوانیں ازمکار و ہنرمندیں مردم بیاریں و پیش بداریں۔ ما اتکگیں ادا مسقط عمان ءَ واجہ اسلم راہول ءِ لوگ ءَ و قدرتی یک جوانیں ازمکارے مئے، یک جوانیں گشندہے کہ مرچی باندا مئے بلوچی زبان ءِ توکا یک وشیں آوازے گونے و قوم ءِ خدمت کنگا ایں۔ ما کہ ادا دیست، ما لوٹت کہ ایشی ءَ شمارا ہم پیش بداراں تاکہ شما ایشی ءِ بابت ءَ شری ءَ سرپد بہ بئے۔ مرچی مئے دیوان ءِ توکا یک جوانیں گشندہ ئے، آئی ءِ نام ایں اصغر مراد۔ اصغر مراد، ترا وتی مراگش ءِ توکا وش اتک گوشیں۔ وشنام بات ئے واجہ رحمت اللہ صاحب۔ تو گلیں چاروکاں دیما وتی پجار ءَ وت بکن، منی خیال ءَ بہتر ایں۔ منی نام اصغر مراد ایں، ما تربت ءَ شہید تمپ ءَ نشتگاں کیچ ءَ۔ و من بنداتی وانگ چہ ہائی سکول شہید تمپ ءَ ونتہ و دربرتہ۔ ما کیچ ءِ مردمے آں و منی والد صاحب ءِ نام واجہ دل مراد ایں۔ کاں تئی اے فیلڈ ءِ نیمگا۔ جی جان۔ بچا چاگرد ءِ توکا کار دھندا روزگار سک باز ایں۔ جی۔ تو چون جیڑتہ کہ ما اے نیمگ ءَ بیائیں، ایشی ءِ شوق ترا چونیا ودی بوتہ؟ واجہ رحمت اللہ صاحب، باز وشیں جستے ءَ۔ دراصل ہبر ایش انت کہ مارا کسانی ءَ چہ منی جنس ءَ شوق بوتہ، ما کسانی ءَ اسکول ءَ منا استاد نورخان ما گوش داشتہ، استاد عارف گوش داشتہ، دگہ شریں فنکار گوش داشتگاں شریں وڑیا۔ و ہمیشاں چہ مارا شوق بوتہ و بس ہمے نیمگا اتکگیں، ہمے شوق ءِ حساب ءَ ما گون ایں گوں۔ یعنی کہ تو ہما سینئریں گشندہ گوش داشتگاں۔ جی ہو جاؤ۔ تو گوشتہ کہ ما ہمشانی وڑا بگوشیں۔ جی ہو۔ اچھا، گڑا اے میوزک ءِ سکگ ءِ واسطہ تو کجام استاد ءِ گونا نزدیکی کتہ تاکہ تو اے چیزی ترا سکارینتہ؟ من سر، شروع ءَ بوتگوں، بنداتی من جب شتگوں کلب ءَ، استاد جمعہ جوش ءِ کرا۔ پسنی ءَ۔ پسنی ءَ۔ اچھا۔ واجہ گلاب جمعہ ءِ والد صاحب ایں۔ ہاں۔ پدا اودا لہتیں نگیگیانی سبب ءَ و رہائش وغیرہ نہ بیتہ، گڑا ما اتکن تربت ءَ۔ تربت ءَ گڑا مئے خوش نصیبی ءَ کہ استاد شوکت مراد اتکگ ءَ، ہمودا کلبے جوڑے کتگ ات۔ گڑا ما ہمودا استاد شوکت مراد ءِ کرا شتاں، ما چارا لوگ بھی ہمدا ایں، گڑا نزدیکیں مردم یپرگی ہمدا چیزے در با و انگتا رواں کاں در یعنی کہ برگیں۔ تئی بنیادی استاد، استاد جمعہ، استاد شوکت مراد۔ مراد، جی ہو۔ اچھا، اے تک تو وہدا اے عمر ءَ اتکگے، تو چیچو نوار کتا؟ ما واجہ سئے نوار کتا۔ سئے نوار، ہاں؟ جی ہو۔ تئی اولی نوار کجام سنہ اتکا؟ منی اولی نوار سر اتکا 2014 ءَ۔ اچھا۔ جنوری ءَ ما نوکیں سالاں سمجھو ریلیز کتگ، مارا یاد ایں۔ اچھا۔ او منی اولی نوار نام بوتا آس سائگ۔ آس سائگ۔ اچھا، اولی نوار توکا تئی چوشیں یعنی کہ گانا بوتا کہ سکا مشہور بوتا و ہر کسا گوش داشتا، ہمے گانا وجہ چہ ترا مردماں پجارتا؟ جی واجہ، یک گانے بوتا عمر امو، عمر امو باز مشہور تا، بلکہ شما وتوں گوش داشتا اشکتا۔ او ہمے گانا مطلب باز مشہور بوتا۔ ایشی نبشتہ کار کے بوتا؟ سرتاج مومن بوتا، ایشی فارسی طرز بوتا۔ اچھا۔ گڑا ایشی انترا وغیرہ استاد عاصم بلوچ بنائینتگ اتا۔ اچھا۔ گڑا شاعری پدا سرتاج مومن نبشتہ کتا۔ جی ہو۔ اچھا، اصغر مراد، گشندہی واسطہ شاعری المی؟ جی ہو واجہ، شاعری بالکل المی ایں، شاعری لازم لوٹی۔ یا فنکار شاعری سرپد نہ بی یا شعرا گوشی چون۔ شاعری بالکل المی واجہ۔ اچھا، تئی جند گڑا اے گوں شاعر، مثلا بلوچی میں کتاب وغیرہ ہستا؟ جی ہاں۔ تو ایشاں گوں نزدیک کنے، کتاب وانے؟ جی ہاں واجہ، من کتاب واناں، من کتاب باز واناں، من گیشتر ڈاکٹر حنیف شریف ءِ کتاباں واناں، آئی انٹرویواں گوش داراں۔ او بلوچی کتاب بازیں واناں، ناول واناں، نثر واناں، اچھا، اچھا۔ آزمانک ہم است واناں نے۔ جی ہو۔ گیشتر تو ڈاکٹر حنیف شریف ءَ؟ جی ہو، من ڈاکٹر صاحب ہم باز گوش داراں، باز واناں، آئی ءَ باز آئی ءَ لائک کناں۔ اچھا۔ گشندہی ءِ ہما گشنتے کہ لے۔ جی ہو جان۔ اے لے سکگ بی یا کہ مردم ءِ توکا وتی ہست ایں؟ اے چونیا اے قدرتی چیزے۔ اچھا۔ بلے گپ ایش انت کہ ترا لازم سکگیں سرپد بوگی کہ لے چی اے نا۔ ہاں۔ لے بارہ ءَ ما سرپدی زرتا استاد انور رحیم ءِ کرا پدا شتگیں ما۔ اچھا۔ مطلب ہرچی کہ بندشی چیزے ما استاد ءِ کرا زرتگاں۔ ہاں۔ گڑا پدا ما شتگیں استاد انور رحیم ءِ کرا گوادر ءَ، ایشن باقاعدہ مئے کرا وت اتکا، مئے سنگتی بوتا، گڑا ما استاد ءِ کرا لے بارہ بازیں چیزے در برتگ۔ انو اصغر مراد، چوشیں گشندہ ہستیں کہ نوار کنگا تو آ لے ءَ تنیگی شری سرپد نیاں؟ بالکل ہستیں واجہ۔ اچھا۔ جی ہاں، باز ہستیں، مئے لت نام گرگ نہ باں۔ ہاں۔ بلے لہتیں فنکار ہستیں، لے معلوم نہ ایں کہ لے جند چی اے۔ مئے کرا ہستیں اور مردم ہستیں۔ اے گڑا پروگرام وغیرہ اے گڑا برو آں گڑا اے کستے کہ اودا ردم اسپیڈیں در نیا۔ بس گل پروشیں واجہ۔ ہاں نا۔ در آئیگیں بس۔ ٹہینگیں؟ ٹہینگیں، جی ہاں۔ اچھا، زبردست۔ اچھا، اصغر مراد، دگہ ترا ما جستے کنیں کہ ہنو شما اے نواراں مثال کنگا اے۔ جی ہاں۔ و تئی من نوار مارکیٹ ہم گندگا نیاں کہ بازیں وقتی بھی تئی نوار نیاں، ما سنگل سانگ ما گوش دارگاں شمئے۔ جی ہو جا۔ نازینک استاں۔ جی ہو۔ و تئی ہما پوریں البم بے جند اے مارکیٹ نیاگیں، چی وجہ چی ہیں؟ وجہ سر ایشن کہ یک البم بیا کنگ واسطہ سر سلیکشن لوٹی، او سلیکشن تو کہ کنے، پدا ترا شریں میوزک ڈائریکٹر ہم لوٹی کہ تو اودا بروئے تو شریں وڑیا کار بکنے، او ترا گنجائش ہم بی بی۔ او اے چیز ہوا میں کرا اویلیبل نہیں، نیستا۔ اچھا۔ نو ہم وجہ چے۔ انو ما بچاریں کہ میں اے کیسٹ کہاں یا کہ فلم کجام وغیرہ کہاں، اے بزنس نہ کنا۔ جی ہاں۔ ایشانا چوشیں ذریعہ ہی نہیں کہ آپ بکم مائنا۔ جی ہاں۔ اور شمارا کجام نیمگا چہ سپورٹ رسگا ہے؟ مثلا شما اے سوتاں ریکارڈ کنگا اسٹوڈیو؟ بلوچ دوستیں مردم باز ہیں، مئے قوم ءِ توکا زبان دوستیں مردم ہستیں، باز چین کناں، تاوان کناں گوں مئے گنا بازیں وڑے شریں وڑیا۔ اچھا، مرچی دور ءِ توکا ما گنداں کہ جوان جوانیں نبشتہ کار است کہ شریں وڑیا لکھگا ہاں۔ و ترا یعنی کہ نوک باہندیں شاعراں توکا کئی نبشتہ کتگیں چیز گیشتر دوست؟ نوک باہندیں شاعر باز ہستاں، شریں وڑیا نبشتہ کناں، مئے کرا وقار مہر ہیں۔ او یعقوب وحید ہیں۔ او مئے کرا نوک باندیں شاعر شر لکھاں، بازیں شر سنگت ہستاں، مئے وش لکھاں، باز وش۔ اصغر مراد، تئی دل پسندیں گشندہ کئے انت؟ تو ہر وہد کہ فارغ بئے نندئے گیشتر آئی ءَ گوش دار، تو کئے ءَ چہ گیشتر متاثر ئے؟ واجہ رحمت غلام صاحب، باز وشیں جستے ءَ۔ ما چونیں درساں گوش داراں، سجہ مئے کرا قابل احترام آں، بلے من دو گشندہ ہستاں، ایشاں سک باز گوش داراں۔ ہر ٹائم کہ فارغ باں گڑا ہمیشانی سانگاں اشکناں، ہمیشانی گانا، ہمیشانی گوشتگیں چیزاں گوشاں بھی پروگرامانی سرا ہمیشاں۔ ما شوکت سفر ءَ باز گوش داراں و استاد سلیم بلوچ ءَ۔ یعنی کہ اے دوئیں گشندہ انت کہ تو کجام خاصیت ءَ گندگ ءَ کہ ترا دوست بوگا؟ ایشانی خاصیت سک باز آں، بلے گپ ایش انت کہ سر گوشاں۔ اچھا، یعنی سر پکا ہیں۔ سر پکا ہیں، او انچیں لتے لتے کار اشن تو ہستیں، آواز تو چہ مرکی ہستیں، چیز ہستیں، ما وت پریشان کہ اے جاگہ شاں، مطلب، چون آرتگاں، چون گتگاں، چون کار کتا، باز خوبصورتیں چیزاں۔ زبردست۔ اصغر مراد، گشندہی واسطہ جی جا۔ میوزک یعنی کہ جیسے کہ ردم ہیں، بینجو ہیں، ایشانی سکگ المی ہیں؟ اچھا، بینجو وت الگ فیلڈ ہے نا۔ ہاں۔ بینجو ترا شوق ہستیں گوں، بسک سنگت تو ہرچی ترا سکت کنے، بسک اب چو تئی وسا بھی بزور، کی بورڈ بجاں، ردم بجاں، بلے لے تر وسا الم ہے۔ گیشتر تو ردم ءَ سرپد بہ بئے، کاؤنٹنگ ءَ سرپد بہ بئے، اے چیز الم ہے۔ اگر تو بینجو سکے، سروز سکے، آ تئی وتی شوق ءِ پدا گون انگو۔ چہ زہیروک ءِ نیمگا کائیں، مرچی باندا زہیروک کہ ہستیں کہ دیما نیاہگائیں، اور مئے گشندہ اے چیزے توکا سرپد نیاں یا کہ انٹرسٹ نیاں یا کہ گوشداروک اے وڑی چیز مرچاں گوش نہ داراں۔ گوشداروک سر گوشداراں، بلوچ گیشتر زہیروک گوشداری۔ ہاں۔ او مئے کرا زہیروک استاد خیر جان باکری وش گوشگائیں، استاد عارف وش گوشگائیں۔ او مرچی باندا آسمی بلوچ ہم شر گوشی زہیروکا، شر پلے کن وش گوشیتے۔ گوش دارا سر زہیروکا، باقی اے جو کسانیں نوک باہنداں، اے وہ زہیروکا جندا تقریباً منی اندازہ ادا نو کمنٹس ہیں، سرپد نیاں۔ اچھا، یعنی کہ یکے اگر شریں وڑیا زہیروک بگوشی قوم دیما، قوم گوش داری۔ بالکل واجہ گوش داری، مئے بلوچ وجود ہیں زہیروک۔ لازم گوش داری تی، بالکل گوش داری۔ آواز بنانے کے واسطہ یک نوک باندے گوشی کہ ما آواز بنی، یا کہ کجام گشندہ بگوشی کہ ما آواز بنانی، آئی واسطہ چی المی ہے؟ باز وشیں جستے، واجہ رحمت غلام صاحب، بلے ایشیں کہ آواز لتیں آواز کا نیچری وت وشاں۔ اچھا، وہ بنتگا۔ وت بنتگا نا۔ ہاں۔ ما گوشاں اے اللہ پاک نے مگو تحفہ ہے نا، کسے داتا، گفٹ داتی۔ ہاں۔ بلے باز آواز ہمشہ کہ بنائینگ لوٹاں۔ اچھا، یہ بنائینگ واسطے گڑا چی کنے کہ ایشی واسطے، باندے بچار تو بلے ایشی کہ ترا ریاض کنگ المی ہے۔ اچھا۔ تو پرس کاں ریاض اینڈ ٹائمنگ چنے سوبیں کہ تو اناوارا واک ہم بکنے، ہاں۔ او بیا وتی باجہ سر بندے ریاض بکنے۔ ریاض جند چی ہے؟ ریاض تو یک سرے سرا آواز جنگ گوشن نا۔ آواز یعنی کشا۔ آواز کشا گوشن، یک سرے سرا جیسا تو جلا پنجما کائے دا، ہاں۔ اشتے ریاض کنے یا کہ اس دینار اشتا پنجما سائے سرا ریاض کن گڑا آواز شریں کوالٹی بنی، آواز سرے تو کن۔ ایشی ٹیم کجام ہے؟ صوب ہیں۔ صوب سرے، تو ہاں۔ ہمیچو ملتر پاد کا، اچھا۔ ہمیچو اناواری یہ چیزا کنے یعنی شرتر ناشتہ مکن۔ نہ، بغیر ناشتہ ہے، ترا یہ الم کنگی نا کہ تو یہ ریاض چہ بعد گڑا ناشتہ چیزی کنے، ہاں۔ ہلکا پھلکا۔ یعنی کہ روچ سوگا کہ صوبے سرا بکنے؟ صوبے سرا بکنے۔ او تو زانے کہ پرس کن باند منی پروگرام ہستے یا کہ پرس کن منی اوکلان ٹائم، اوکلانی وحدہ وتی مطلب دو روچ سہ روچا یلہ دے گڑا مکن، چیا کہ وتی آ جاگہ وت برابر کن۔ نوں ما کاہاں بلوچی فلم ءِ نیمگا۔ جی واجہ۔ کہ مئے گستیں انوں چاگرد ءِ توکا مئے بلوچی زبان ءِ توکا جوانیں جوانیں ازمکار ہستاں کہ جوانیں وڑے کارا ہاں۔ و تو کجام گیشتر ازمکار ءَ چارے و پارک بے آئی فلم چارے آئی چہ متاثر ئے؟ من واجہ چونا چہ بلوچی فلم باز چاراں، چونے گیشتر مرچی باندا ما درست من کہلا غالباً بلوچ گیشتر بلوچی فلم چارگا آیاں۔ ما حفیظ لالا باز لائک کناں، چی کناں، اے فلم زیادہ چاراں۔ واجہ رحمت غلام ءِ ہم چاراں۔ زبردست۔ او اسلم راول صاحب ءِ ہم چاراں۔ بلے عمر کیا یا ہم من چاراں۔ یعنی کہ آئی ایکٹنگ چہ تو متاثر ئے؟ من ہمے دوست باں باز شر کار کنگا آیاں۔ اگاں من امید کہ دیم ءَ شتریں کار ہم کناں۔ ما اشکتا کہ راگانی ٹیم ٹیبل ہستیں، جیسا کہ روچ ءِ تو صبح سر راگ دگری، بیگہ راگ دگری، شپ ءِ دگری۔ تئی پسندیدہ راگ کجام اشن توکا؟ سر، منی پسندیدہ راگ چوناہا درست راگ مارا دوست باں، بلے منا پہاڑی گیشتر دوست بی۔ پہاڑی، ہاں؟ جی ہاں۔ ہاں، پہاڑی توکا بر چیزے بگوش، ما بزان کہ واقعی پہاڑی ایشیں، ایشی گوشدارگ ہم وش ایں۔ بلے واجہ، واجہ رحمت صاحب، اے چیزے ترا اشکنائے نا پہاڑی توکا۔ اچھا۔ پر بند واجہ وقار مہر صاحب ءِ گیں۔ و منی وتی کمپوز ہم بنائینتا۔ زبردست۔ دل ءِ بندیں دریگا درد بنداں، دل ءِ بندیں دریگا درد بنداں، ما تر دمکانی تر و گرد بنداں، ما تر دمکانی تر و گرد بنداں، دل ءِ بندیں دریگا درد بنداں۔ اے سیمسر کربلا ءِ دروشما جاں، اے سیمسر کربلا ءِ دروشما جاں، جنینم چست کنگ باں مرد بنداں، دل ءِ بندیں دریگا درد بنداں۔ زبردست، باز وش۔ منتوار واجہ، سلامت باتے۔ ایشا واجہ اصغر مراد کہ وشیں پربندے شمئے دیما گوشتے۔ واجہ اصغر مراد، تو نوکیں چیز چی تیار کتا؟ نوکیں چیزی مئے چاروکانا گوشدارن، بارے ما ہم گوشدارن، چاروک ہم گوشدارن۔ بلے من نوکیں تیاری چیزی شمارا اشکنائنا۔ اچھا۔ واجہ اسلم راول پربند ایں۔ اچھا، اسلم راول شاعری ہم باز وش، واجہ باز، جی ہاں، وہ ساری بھی شعر بازیں اتکگاں، گشندہ گشتگاں۔ زبردست، ہو۔ واجہ عاصم بلوچ ءَ گشتا، انور رحیم ءَ گشتا۔ ہاں، ارے اسلم راول نوکیں چیزی شمارا اشکنائنے۔ ہاں۔ اسلم راول ءِ سربنداں پربندے گوش بدارے بارے۔ او من وش نبی پردیسا، من مجبور کتا تو پیسا۔ واہ بھائی۔ من وش نبی پردیسا، من مجبور کتا تو پیسا۔ منی ماتیں وطن سک دوریں، دل گریت و منی مجبوریں، واہ۔ دل گریت و منی مجبوریں۔ من وش نبی پردیسا، من مجبور کتا تو پیسا۔ زبردست، باز جوان۔ زبردست بھئی، باز وش۔ اسلم راول ءِ جوانیں پربندے ءَ واجہ اصغر مراد ءَ وش گوشتہ۔ اسلم راول چوناہا شاعر ما سہی نیا کار کپتگ، مئے دیما چیر ایں اصغر جان۔ جی۔ اچھا، نوں ما رواں پدا اصغر مراد ءِ نیمگا۔ اصغر مراد، شما اچو وہدیں اے فیلڈ ءِ توکا ئے، شما بلوچ ءَ را و بلوچی زبان ءَ را چی فائدہ دیگا ئے؟ دراصل ما سر دروگا فائدہ نہیں، ما دگہ فنکاراں سرپد نہ آں۔ ما مئے جنسا کم از کم فائدہ نہ داتا قومارا۔ اچھا، شما یعنی کہ زبان ءَ را قومارا فائدہ نہ داتا؟ جی نہ سر، وجہ شی کہ ما شریں چیز گوشگا نہ ایں نا۔ اچھا۔ شریں چیز ہما وہدا تو گوشے کہ ترا شریں کمکے بہ بی، چہ گورنمنٹ نیمگا، چہ دگہ نیمگا، ادارہ یے نیمگا، مئے کرا ادارہ نیست۔ اچھا۔ مئے کرا میوزک گل نیست۔ اچھا۔ نوں قوم کم از کم پاد دیگ نہ بی۔ یعنی کہ شریں ہما چیزے گوشگ ءِ واسطہ، شریں میوزک ءِ دیما آرگ ءِ واسطہ، ایشی واسطہ ظاہر بجٹ لوٹی۔ جی ہاں، بالکل۔ ہما میوزیشن والا ہستاں کہ آ تو لوٹاں، آ ظاہر زر لوٹاں۔ جی ہاں۔ و پدا آئی ویڈیوگرافری بھی بی تو کہ خوبصورت کنے وتی بلوچستان ءِ مکملیں درچک و داراں وتی ثقافت شریں وڑے یعنی کہ پیش بدار۔ نو کومر پیش ایشی واسطہ ظاہر شریں بجٹ لوٹی۔ جی ہاں۔ نوں ہمے واسطہ یعنی کہ شمئے کہ ہستیں ہما راج کہ ہستیں زبان ہستیں، آئی ءَ را کاسیں شما یعنی کہ فائدہ دیگا نہ یا؟ جی ہو، دیگا نہ۔ دومی گپ ایش کہ سر مئے کرا نوں چار فرض کن، شریں شعر تو یکجا کنے، چار پنچ کم سے کم شعر بہ باں کہ تو شریں وڑیاں بگوشے، آنی سرا کار بکنے، شریں میوزک ڈائریکٹر ءِ کرا بروئے، استاد حسنی ءِ کرا بروئے، استاد علیم ءِ کرا بروئے، کار بکنے، قوم ءِ دیما بیارے، پیش بکنے، گڑا اے زبان ءِ خدمت ءَ نا، من سید ءَ بگوشاں، من مراد ءَ بگوشاں، من قاضی ءَ بگوشاں، اے خدمت ءَ عطا ءَ بگوشاں، کریم ءَ بگوشاں، ما گانا جنگایاں بس تنا اے وڑ۔ اچھا، عطا ءِ شعر ءِ گوشگ ءَ یا کہ سید ءِ شعر ءِ گوشگ ءَ تو گوشے ما ایشی ءَ ضرور اسٹوڈیو ءَ ریکارڈ کنیں، ایشی واسطہ ظاہر ترا بجٹ لوٹی نا؟ جی، بالکل ہو جا۔ نوں ترا سپورٹ کنے تو ظاہر عطا ہوں گوشت نہ کنے۔ جی ہاں، حقیقت ہے۔ نوں تئی سپورٹ ہما ہے کہ یک شعر ترا یک دم بھئی من ترا سپورٹ کناں، من چیزے بگوشاں، گیشتر ہمیشہ گوشگ ءَ۔ ظاہر ہے سر، چون کنے مئے کار روزگار ہمیشہ مئے کرا آ وڑے مزنیں پروگرام نیست کہ فرض کن ما وتی پروگرام چی بکشیں و ادا چی بکنیں۔ مئے پروگرام ءَ کجام کہ ہما صاحب اقتدار ءِ توکا ہاں، گوش دارگا ہاں، باید مئے فنکارانی واسطہ یک سرکار ءِ نیمگا فنڈے یا کہ بجٹے کجام وڑے چیزے باید مقرر کنگ بہ بی کہ مئے ہما نمیرانیں شاعر کہ استاں، آہانی شریں شریں وشیں پربند استاں کہ مئے زبان ءِ واسطہ باز آہاں خدمت کتاں، آہانی چیز گوشگ بوگا نیاں۔ مستریں وجہ ایشی کہ ذرا سپورٹ گون نے، مرچی باندا یک شاعرے سپورٹ کنگا کہ بزو منی شعرا بگوش، اے رواں ہمیشی ءَ گوشنت تو قوم ءِ دیما کاراں۔ چاکر مراد، نوں مئے کہ استیں پروگرام وتی ہما ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ بلے واجہ۔ گڈ سرا مئے اے راجا را تو وتی گوشداروکانا وتی پینانا چی پیغام دیئے؟ ما وتی گلیں راجا را درساں ساری سلام پیش کناں و منی گوشگ ایش انت کہ باید ما وتی راج ءِ فنکارانی، وتی ایکٹرانی، وتی شاعرانی درسینانی عزت ءَ بکنیں و بلوچی ءَ دیما ببریں۔ منت وار۔ شرمند چاروکاں، اش ات مئے مرچی مراگش ءِ براہداریں گشندہ اصغر مراد ءَ و دیمترا ہم ما ہمے وڑیں فنکار گنداں شمئے دیما کاراں، شما باید وتی فنکارانی عزت و احترام بکنے، آہاں ہرچی کہ شمئے دستا بی آہاں سپورٹ بکنے، تاکہ شمئے اے بلوچی زبان پشتا مکپی، دیما برو۔ مرچی اے گشندہ اصغر مراد ایں، اگر تو آئیا مدد کمک سپورٹ مکنے یا کہ دگہ گشندہ یار تو مدد کمک سپورٹ مکنے، تئی بلوچی پشتا کپان بی، تئی بلوچی دیما نہ روتیں۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، انشاءاللہ دگہ مراگشی ما شما ہوار بنے۔ ہر جگہ سلامت بات۔ سلامت بات۔